بحنت قلال حتى دوك جمرة زا معرف كل تسبات مون حسب حدا عين الدحرة بايتا زلوم أب حدا بيت مرت استمهروا سوا بحنساب زخدو كوليج بحدا استمهروا سدت بحدا زوطو حدا عينت عدلاتن شجراتن زلوم سبات كنسوم حجي أب ساعة زد درجانا بروم زي استفلا كل تسبات كم ديوم عينت سبات قد إمامهم دهون ناي بزحات ناي قربا أبنت كخونا متن قدمي قال معالتات خب أوروبا عدك خديلهم بز بدبي كل تعرفتي يحلفوني زمزم لكم زلخو عرفتي كاب هاي سكول جميرنا بحنساب استمهرناينا سوا بحنساب وريدنا كوليج بحنساباتينا بدحري زقصله غعزنا دارغا مبزحتي تماساساليو بعبي خاني حج خلتيهم اب اوروبا يم زلو كي تراخبنا نويحنا غيرنا تراخيبنا بحنساب ندرر تباهيلنا ندرر اب ترامب جولف كلوب بينا ندرر نيرنا اتغزا صممو زبليو سبق احشوشخ እንዳበለዩ ዝዛረብ ነይሩ ኩነታት ኣየሩ ጥዕማ ብደገ ኮፊልና ህዱእ ምሸቲ ነይሩ ንሕና ግን ከይተራኸብና ነዊሕ ስለ ዝገበርና ናይ ቀደም እንዳ ዘከርና ከነዕልልቲ ዝነበረና ፍቆትና ኣብ ድምፂ ናይ ዝስማዕ ነይሩ በቃ በዋጭዋጭ ረቢሽና ያና ነዛ ገዛ ሕልፍ ሓሊፎም ኣብቲ ጎልፍ ዝፃወቱ ዝነበሩ ሰባት ክሳብ ዝሰምዑና ኢና ኮይና ሕጃብ ከምዚ ዓይነት ሙድ ከለና ብዛዕባ ናይ ስራሕ ኣርስቲ ይለዓል እሞ ኦኬ ከመይ ይኸይድ ኣለኹ ስራሕ ገለ ኢለ ሓቶ እታ ማዲ ቀልጢፋ ተቐይራ ሽዑ እዚ ሓደ ዓርኬ በቃ ኤነርጂ ወሲኹ ደሲሎ ኣቀማምጡ ይዕርዩ ከመይ ኢሉ እቲ ስራሕ ከም ዝጀመሮ ናይ ቶው ትራክ ስራሕ ይጀሚሩ ነታ ቀዳመይቲ ክገዝኣ ከሎ ከመይ ኢሉ ከም ዝጀመረ ኣብ ሰዓት እዚ 4 ካልኦት ወሲኹ ናብ ዓብይ ካምፓኒ የሰጋግሮ ምህላው በቃ ኣዝዩ ዕውት ስራሕ ይሰርሕ ከም ዘሎ ኣብቲ ዘለዎ ዓዲ ገዛ ገዚኡ ኣብ ስቶክ ማርኬት ይውፍር ኣሎ ፋሲኔቲንግ ዝኾነ ስቶሪ ነግረን መቸም ዝሓልፎ ዘሎ መገዲ ኩሉ ከምዚ ኢልና ክንዕልል ከልና ሕጂ ኣብ መንጎ ሕቶታት ሓቶ ኣነ ምስ ኢንተራክት ትገብር እቲ ምሳና ዝነበረ ዓርክና ግን ጠቕላላ ድምፁ ዝበሃል ጠፊዩ ዋ ኢታ ዓርኩ ኣላኸ ዶ ታይዳ ጠፊእካ ገለ ብሎ ኣዎ ኣለኹ ኣለኹ ሰማዕ ኣለኹ ገለ ብለኒ ሕጂ ናብታ ኣርእስቲ ክእተወ መታን ኢለ ኦኬ ከመይ ኸደልካ ኣሎ ንስኻ ስራሕ ከመይ ኣሎ እንታይ ትገብር ኣለኻ ብሎ سألك بقى سألكايو قليلو يعرمرم حجهم زعاقلو طبيبو ነገር ነታ ዌይተር ፀዊዑ መጋላገለ ኾነ ኢሉ ይመስለኒ ብንእዝዝ ታ ዌይተር ሓራይላ ሰሚዓቶ ምስ ከደ መልስ ጽበኸም ዘለኹም ተረድኦ በቃ እንዳዕጠጤ ታ ስእልካይታ ናትና ነገር በቃ ለሓንቲ ዕድላይ ገበርናን በቃ ገለብለኒ ይሄ ታይዲኻ ኾንቀስ سألك بقى تكابيد كان أبافك خمان قادو خوين السيستم ناي تعدخ ناي حاجزنا نكا بيجي خيلك قلبلني حجام زغبلن هلو كلت يوم كاب ببينو هاجر زموت إيز مسلكم زل حكي كلت يوم كاب حند هاجر يمت يوم حجي كم إلى محتاجة يكون أن كونفرت كم زقبرو فلت يوجن يعرف كساب زغنا خا أنا خبها الزلو كن بلالنا بحساب يوم مت يوم كاب حدا عدا حكي بزعما هنا سيستم تزارب على خبله مناتو زي مبزحت ياب قدامي عالم زنبر بفلاي كان اب اوروبا زنبر حزبنا زدغاغما الى عوز بحال زي بلا امنت انديا قچمصيو قلطيفو تايهلني كل سبكو حدا يكونن اعلچ خاي زلكا ስለዚህ ተጽሕፍተናል ዒልና ለና ምስኡ ብለኒ ኦኬ ግን ከመይከም ክኸውን ክኢሉ የተሓሳስበካ ሓቂ ሓደ ዕድመ ዘለዎም ሓደ ደረጃ ትምህርቲ ኣብ ሓደ ሃገር እንዳ ነበሩ እቲ ሓደ ብዛዕባ ህይወቱ ክዛረብ ከሎ ብኹርዓት ድምፂ ዓዋቢል ይዛረብ እቲ ሓደ ኻነ ርእሱ ደፊኡ ብሕፍረት የማርር እቲ ፍልሊ ከም እንታይ መፂ ክኸውን ይኽእል ከምቲ ዝበሎ ዕድል ወይ ፅሕፍቶ ዶ ይኸውን ከምቶ ኮይኑ ሕልሚ ተስፋ ፃዕሪ ዘይምንብርካኽ ዕቤት ዝበሃሉ ቃላት ነቶም ሕርያት ጥራሕ ተባሂለን ዝተፈጥራ ቃላት እየን ማለት እዩ እቲ ምኽንያት ዕድል ብልሒ ተውህቦ ኣይኮነን ካብኡ ዝብርትዕ ካልእ ምኽንያት እዩ دحن زيادة قليلو كردانا متان نحنسب أمرنا كم أوكيالو مو نحسبه إذا أوكيالنا ننويح عمتات كاب عيننا كي وردنا سلستك أمنا لا كم زلا ولا رسيعنا هنا جن كلو نريو نجر زكال وي زي كال كوينو زرعينا كبير ويك قليل كوينو زرعينا هودتا ويكون النت كوينو زرعينا زبالة كله بز أوكيال زحلي فينا بانا زبته إذا أوكيال زي أتحساس بانا وي ما ينسى تباهيلي توا نيوت نري الله كرنا عزو سنو إذا ما ينسى تزي أبزي حدا بزح سب جيجا زردو حق الله سبات نحكي نأمن يمثلنا إذا حكى جن نحكي زي كنا نأمن ما ينستنا هنا كن ريوزف كذا نحكينا نأمن
بزنكهم يوم كأن زوم كل تعرختي اتحدث على ناي قدامي عالم سيستم هفتي ميلو كأمن كله تكالاي كأني بسنكي ناي قدامي عالم سيستم دخيلو يأمينو كم زي حنت زانتا مش نيرة كلت حوات أبوهم الكوليزاتو زنبرة اتحدث كم أبو الكوليزاتو خينو تكالاي كأني عود سب كينو كميلكم كم زخينكم تباهيلهم مستحاتتو كلتين بسنك بوي لما ليسو اتحدث نوعون دار أخي عبي كالز فولت ايه بالليل قبل كله اتكالاي كأني كم بوين زي مهندات عاركي عبيلو مليسو كلتيهم نحن تفتأم ببين أوكال سلزرعيو رديتو من هيوتو من ببين كينو زي ما عرفتي كأني لك كم زازان تيقاتي ماتو أبزا معرف مزا أوكال كن اللالينا مناتو تاك قداميتي ناي لو تسقمتي أوكال خام فلاتي بجحريو كغير زلو وتغير كل ود سب أوشتو زفترو زانتا اللو ازي أوشتنا زلو أزنتاوي بزعبانا نزحتتو حتتات زملسي قال نايتهم حتتات أبنت انت وسيدنا أنا مني انت عينت عاقمي زلني نعي زقبا انتاي سعرت انتاي ترقمو نعي كساب كندا يكتعر بزعبا زوم حتتات أوشتنا نهبو ملسي حسيبنا يكوننا نملسو نهبو ملسي أبتي أب امرونا نعمتات زتخزنو ابنتاتنا تموركيسنا نملس إذا امنتات كابناي نقسنتنا تمكرو ننوي عامتات بأمرنا زقمتنايو نقدا ويتعرفي بيت تمرتي بهلي كبابينان زدقاقمو سمعيتاتنا نتسأليم مستهنتيوم حنقولنا مسجيزي نزا حبريتا كم موكسي تتأكيمو عالم كم زيادة تسرحي له حدا موديل يقمت أمو نعنا خاء أبز عالم إزي بوتا خايل يوصنلنا إز موديل إزي أوكالنا نعلم نريقلون نردقلون نفتولون نتسألقلون نخرعلون نحفرلون إز أوكال إزي زرعينا عالمي إزي أوكال زيو نتي ناي مليونات سبات منش هفتن عبيتن زخون سيستم نعنا كود قصة حمد عودي عجيرنا كم نريقو زقبرنا actually نت سيستم ايكون نزارينا زلو نحنا ابت سيستم اتينا زهلو نعقمي زارينا زلو منياتو ماينست بزعبات كونتات زي كون الزارب بزعبا نحنا نت كونتات كنهبو نخل قبر ملسي زارب عقمنا انيسون تترديو نت كونتات اجيفو يرينا عقمنا اجيفو تترديو خاني نت كونتات انيسو يرينا كل جزء بزعباناي نجارات ببعلهم قلل تنكبت زبهالو يكونون كبت كوينهم يرأينا أنت لو ما ينستناتنا دخي مسلازلو قليلهم يرأينا أنت لو خاني ما ينستناتنا برتع سلازلو سايكولوجيست دكتور كارول دويك أبزي أرستعمق زبالة مصنعتي كيرا أبتا ما ينست بالمصحف عز سفرتون ترينا ما ينستنا نمسناخل كم حدقا كنريو كم أدل كنحسبون زقبرنا يتبل إضافة اللي زيادة راح بينا كل تأزيم مستفلا لي سنة مراوي علامات يختفتر كيلا أبتحنت عالم تعاري مالت صقيلي زدكم زلخو كترقم كله أبتا كاليت عالم كأني تعاري مالت حدا نقاري زهن زلخو يلي ترقم أبتحنت عالم ودكات مالت نايحمكات من رقاقات اكخون كله أبتا كاليت خاني ودكات مالت نايتموكرو من رقاقاتي أبتحنت عالم مساناخل كتوقعرت كم زل كاملكت كخون كله أبتا كاليت خاني مساناخل تعبي كم زل خاملكتي أبتحنت عالم سدت مالت مرقم إلو كترقم كله أبتا كاليت عالم كأني سدت مالت عدل إلو يترقم حانت عين تفتأمه جن كل تيج عفات رديتن وصانتاتن بسن كنا يما ينسد في اللي اتحدا نتقببا كم مزازمي نايزانتو ويقبرو اتحدا خاني كم مجمر يزانتو يقبرو ناينويح متاي عاوتني حدثب كب توهبون بلحن العلي اتحساسبو ريخا خقمتي قال ناي دكتور دويك اب لعلي تمهارو اتليتس سي او ولو نب ريليشنشيب زغبرتو مصنعتي نز دغفيو እዚ ዝኾነሉ ምኽንያት ማዕረክ እንደይ ቀልጢፍና ንጅምር ንኽንደይ ግዜ ከይቋረፅና ንፍትን ማዕረክ እንደይ የዕሚቕና ንምሃር ነገራት ክበላሸው ከለው ከመይ ንቕበሎም ዝውስን ኣተሓሳስባና እዩ ዓወት ብሓንቲ ውሳነ ዝመፅእ ውፅኢት ኣይኮነን ናይ ብዙሓትን ዓመታት ዝተዋህልሉ ንኣሹ ውሳነታት ዝመፅእ እዩ ነዞም ንኣሹ ውሳነታት ዝቆፃፀሎም ከዓኒ ኣተሓሳስባና እዩ በዚ ምኽንያት እዩ ከዓኒ ክልተ ኣብ ሓደ ከባቢ ዘለዉ ሓደ ዓይነት ዕድላት ዘለዎም ካብ ተመሳሳሊ ባክግራውንድ መፅኦም ዘይባላለፅ ተውህቦ ዘለዎም ግን ኣዝዩ ዝተፈላለየ ደረጃ ናይ ህይወት ዝነብሩ ዕድል ኣይኮነን ወዲ ማዕር ስለ ዝኾነ እውን ኣይኮነን በሊፅዎ ኣብ ውሽጦም ዘሎ ናይ ኣተራጓጉማ መስርሕ ዝፈጠሮ ፍልሊ ውፅኢቶም ከም ዝፈላለ ገይርዎ ኩሉ ዘለና ናይ ህይወት ሸቶታት ኣብ ስራሕ እቶት ፍቕራዊ ህይወትና ናይ ሰውነትና ኣቃውማ ፍልጠትና ኩሉ ኣብ ትሕቲ ሓደ ስነ እምራዊ ዶብ ተሓፂሩ እዩ ዝምሕደር እዚ ዶብ እዚ ዓለም ዝሓንፀፀትልና ዘይኮነ ኣተሓሳስባና ዝፈጠሮ ዶብ እዩ ማዕረክ እንደይ ኣንዊሕና መዲብና ኣለና ይካልዩ ኣይካልዩ ኢልና ንኣምኖ ንፃወሮን ዘይንፃወሮን ኣብዚ ከለኒ ኢልና ንዓግበሉ
ክንውንኖ ንጓየየሉ እዝኒ ዘይንገብረሉ ይትረፈኒ ኢልና ንርሕቀሉ ነዘስ ይግብኦ እዩ ንብሎ ኩሉ ቅድሚ ምግጣሙ ኣብ ሓንጎልና ኦሬዲ ተወሲኑ ዘይስገርዶብ ተገይሩሉ እዩ ሰባት ውድቀት ዘጋጥሞም ብሰንኪ ሕፅረት ዲሲፕሊን ወይ ስእነት ዕድል እዩ ዝመስሎም ዝበዝሕ ግዜ ግን ውድቀት ዘጋጥሞም ብሰንኪቲ ከም ዘሎ ከይፈለጡ ባዕሎም ኣብ ውሽጦም ዝሰርሕዎ ሓፁር እዩ እሞ ከዓኒ እቲ ዝኸፍአ ሓፁር ምዃኑ ከይፈለጥካ ዕድለይ ኢልካ ኣሚንካ ትነብሮ እዩ ሓያል ማይንድሰት ምህላው ኩሉ ነገር ሰላም እዩ ዘሎ ኢልካ ምእማን ዘይኮነ ንክውንነት ብዝግባእ ምርዳእ እዩ ድኹም ማይንድሰት ንሓቂ ኣቕኒን እዩ ዘቕርቦ ንኣብነት ንሓደጋ ኣጋኒኑ ይርዮ ንዕድላት የነኣእስ ንምቾት ልዕሊ ዝግብኦ ዋጋ ይህቦ ንጊዜያዋን መሰናኽላት ከም ነባሪ ሽግር ገይሩ የቕርቦ ሓያል ማይንድሰት ከዓኒ ነዞም ቄናናት መቕናዕ ይስርሑ ካብዘየለ ናይ ፍርሒ ስምዒት ኣውፅኡ ናብ ክውንነት ይመልሰና እዚ ዝኾነሉ ምኽንያት ቀሊል እዩ ንሕና ካብቲ ፍርሕና ክንኣምኖ ዝደልየና ዘሎ ንላዕሊ ዓቕሚ ስለ ዘለና እዩ ኣብዚ ኣጉል ሞራል ክህበኩም ስለ ዝደለኹ ዘይኮንኩም ኣብ ዓቕሚ ሓንጎልና ስለ ዝተኣማመነ እዩ ሓፁር እንተኣሊናሉ ክሰርሖ ዝኽእል ስራሕ ካብ ንግምቶ ንላዕሊ ኣሰንባዲ እዩ ቢንያም ግርማይ እንዶ ከም ኣብነት ንውሰዶ ቢን ንመዓስ እዩ ታሪክ ሰሪሑ ነታ ናይ መወዳእታ መስመር ምስ ረገፃ ኖ ኣይኮነን ንሱ እቲ ታሪክ መጀመርያ ኣብ እምሩ እዩ ሰሪሕዎ ነታ ሓፁር ብምእላይ እዚ ንልዕሊ 100 ዓመት ኣይከኣልን እዩ ዝተባህለ ይከኣል እዩ ከምዚ ካላ ፖዲም ደይበ ከሪአኩም እየ ኢሉ ኣርኢና ኸ ቢኒ ካብቶም ቅድሚኦም ዝሓለፉ ብዙሓት ጸለምቲ ተወዳደርቲ ዝፈልዮ ሓያል ዳንጋ ዘይኮነ ሓያል ማይንድሰት እዩ ነቲ ዝጸንሐ እምነት ኣሚኑ ከም ሰቡ ኣይከኣልን እዩ ካብ ምባል ነቲ ኩንነት ተረዲኡ ዘይከኣል ኣይኮነን ይከኣል እዩ ግን ቀሊልካ ኣይክኸውን እዩ ስለዚ ናብ ፖዲም ከደይበኒ ዝኽእል ዓቕምን ክእለትን ንምድላብ ዕዮ ገዛይ ብዝግባእ ክሰርሓለኒ ኢሉ ዕዮ ገዝኡ ሰሪሑ እታ ፖዲም ከዓ እንደይብዋ መጀመርያ ቅድሚ ብኣካል ምድያቡ ግን በእምሩ እዩ ደይብዋ ሕማቕ ነገሩን ጽቡቕ ነገሩን ኣእምሮና መጻኢና ንኽሰርዕ ካባና ፈቓዳ የድልዮን እዩ በቲ ብዛዕባና ኣዋህሊልዎ ዘሎ ሓበሬታ ተመርኪሱ እዩ ሂወትና ዝመርሖ ሕማቕ ነገሩ ዝበልኩኹም እታ ኣዋህሊልዎ ዘሎ ሓበሬታ ናይ ሰነፍ ሰብ እንተኾይኑ ኣኺልና ኩሉ ከውድቐና ዝኽእል ውሳነታት ጥራሕ እዩ ዝውስን ንሕና ከዓኒ ባዕልና ብዝሃብናዮ ሓበሬታ ግዳይ ንኸውን ከም ዘለና ስለ ዘይንፈልጥ ኣንታ ናተይ ዕድል እንታይ ማዕንቲ ወደይ ኣንታ ኣምላኽ እንታይ ገይረካ ኩሉ ግዜ ከኩፍኡና ባይ እንዳበልና ነማርር ጽቡቕ ነገሩ ዝበልክዎ ከዓኒ ዝሃብናዮ ሓበሬታ ናይ ዕውት ሰብ እንተኾይኑ ብዘያፍልጦናትና ኩሉ ዝዓውተና ውሳነታት ባዕሊ ይውስን ንኣብነት እንታይ ዓይነት ዕድላት ትራየና ባዕሊ ይውስኖ ነየናይ ሓሳብ ንስዕቦ ነቐፌታ ብኸመይ ንቕበሎ ክንምልስ ኣለና ድዩ የብልናን ጊዜና ብኸመይ ንጥቀመሉ ሂወትና እንታይ ክኸውን ኣለዎ ኩሉ ዝውስኖ ባዕሊ እዩ ከምዚ ናይ ሂወትና ሲኢኦ ክንብሎ ንኽእል ኢና ኣተሓሳስባና ውሳነታት ባዕሉ ከም ዝውስን ንኸነረጋግጾ ብዙሕ ግዜ ገጢሙኩም ከም ዘሎ እርግፀኛ እየ ግን ዋንታ ሓሲበኹም ገይረይ ተረዳእን ዝበልኩሞ ግዜ ክንደይ ይኸውን ነገራት ምስ በልናዮም ወይ ምስ ገበርናዮም ይርድኡና እንተለዉ ኣእምሮና ንዓና ፈቓድ ከይሓተተ ባዕሉ ግብረ መልሲ ከም ዝወሰደ ንረዳእ እዮ ነታ ሓሳስባና ክንርድኦ ክሳብ ዘይከኣልና ከዓኒ ኣብ ሂወትና ዘጋጥሙ ውፅኢታት ኩሎም ኣይክርድኡናን እዮም ብዙሕ ክንሰርሕ ንኽእል ኢና ብዙሕ ክንፅዕር ንኽእል ኢና ክንመሃር ንኽእል ኢና ንዓለም ንሪእየሉ ኦክያለ ክሳብ ዘየስተኻኸልና ግን ሂወትና ክስተኻኸል ኣይክእልን እዩ ምክንያቱ ብሰንኪ ኦክያለና ናይ ዓለም ኩንነት ደብዚዙ ይረኣየና እንተሎ ተጠቀምቲ ፀጋታት ናይ ዓለም ኣይክንከውን ኢና ኩሉ እቲ ክዕቤና ዝኽእል ዕድላት ኣብ ቅድሜና ከሎ ኣይክረኣየናን እዩ ኣተሓሳስባና ውሽጣዊ ዓለምና ብምቕራጽ ደጋዊ ዓለምና ዝሃንጽ ኣርክቴክት እዩ ኳሊቲ ናይ ተግባራትና ትርጉም ናይ ተመክሮናን ሂወትና ዝኸዶ ኣንፈትን ዝውስን ንሱ እዩ ኣብ ነብስና ዘለና እምነት ሓሳብ ዘይኮነ ሂወትና ትጓዓዘሉ ጽርግያ እዩ እዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ሂወት ከዓኒ ብዝሰራሕናዮ ጽርግያ ተጓዒዝና ዝመጻናዮ እዩ ኣብ ካልእ ቪድዮ ነዚ ጽርግያ ብኸመይ ናብ ንደልዮ ኣንፈት ክወስደና ከም ዝኽእል ጌርና ንሃንጾ ወይ ኣተሓሳስባና ብኸመይ ንቕይር ዝብል ክንርኢና ንሕጂ ግን ክርዳእና ዘለዎ ዓወት ቅድሚ ብቕዓት ምዃኑ ቅድሚ ልማድ ምዃኑ ቅድሚ ስትራቴጂ ምዃኑ ዓወት ኣተሓሳስባ እዩ ምክንያቱ ኣብ ሂወትና ካብ ሓሳባትና ንላዕሊ ነዊሕና ክንወፅእ ስለ ዘይንኽእል